ڪر اسان ملنگن کي جو ويٺو آهين بنگلن ۾. ٻڏي مر بيستا بيغرت. اسان ملنگن کي جو ويٺو آهين بنگلن ۾. ور شھر چئي نه ته رلين پيو دڳن ۾. نالو ته ٻڌو هوندوئي ۽ سمجهي ته ويو. اڄ پنهنجي بابو کي ٻڌائي پيو ته منهنجي سامهون تنهنجون ٻٽاڪون نه هڻ، تنهنجي اوقات جي مون کي خبر آ. جي اسپتال کان بچڻ ٿو چاهين ته پوء پرڪار پنهنجا ٺيڪ ڪر. ڪر مون فقير کي وو جاني نه ته ڪير سڃاڻيندو توکي. ٽي فار ٿڪون ئي کوڙ ٿي. ههڙي بندوق تنهنجا ٺڪا. راڪيٽ لانچر جا پٽ. ات ڪريل کي مٿي ڪيو وو جاني تنهنجي سپورٽ ڪئي. ههڙي بندوق تنهنجا ٺڪا. ۽ هي انهي گولين ۾ ٿي. تو لائيڪ اور شيئر ٺوڪ ديجئي مهاڪال ڪا. دبا ڪر لائيڪ اور شيئر ٺوڪ ديجئي 5000 لونڊي دک جانا چاهيي.